سومناٿ مندر فتح ڪرڻ ويو هو سلطان محمود غزنوي. هن جو مرشد هو ڪامل حضرت ابوالحسن خرقاني. 16 ڪاهون ڪيائين، استادن کي شاگردن کي خبر آ. جڏهين به غزني کان هلي سومناٿ پهچي، هندن جو اهڙو کيل هجي، ايڏو هنن جو تازو لشڪر جو ويچاري کي ڀڄائي ڇڏين. آخري دفعا سترهون ڀيرو جڏهين آيو، تنهن مهل پنهنجي مرشد کي چيائين ته دعا ڪر آخري دفعو وڃان ٿو، جي هن دفعي ڪاميابي ٿي ته ٺيڪ آ نه ته ول نه ويسان. ٿڪا هو ڇا؟ يا اٿ ويهه ڇڏي جو ٻڌو. ابوالحسن خرقاني رحمة الله عليه فرمايو وڃ دعا ٿو ڪيانء. مرشد جي دعا بس عجيب دعا آهي. دعا ٿو ڪيانء، اتي وڃي لڙائي ڪر، جيڪڏهن تنهنجو لشڪر ڪامياب نه ڀانئين، ڏسين ٿو ته سست ٿي موٽڻ لڳو آ، هي منهنجو چولو کنيون وڃ، منهنجي امانت آ، جنهن مهل ڏسين ته لشڪر تنهنجي ڀاڄ کاڌي آ، ته ٻه رڪعتون نفل پڙهي، هن چولي کي هٿڙن ۾ کڻي، رب العالمين کي چئجان، الٰه العالمين هي تنهنجي وليء جو چولو ٿي، هن جي صدقي سومناٿ کي فتح ڪر. سترهون دفعو ڪاهه ڪئي. هندو تر و تازا ويٺا ها. مسلمان ويچارڙا ٿڪل غزني جا هليل لشڪر جو ڀاڄ کاڌي. سترهون دفعو آخري ڀيري وي. سلطان محمود مصلو وڇايو آ. مصلو وڇائي ٻه رڪعتون نفل پڙهيو آ. ٻه رڪعتون نفل پڙهي الله پاڪ جي دربار ۾ چولڙو کڻي دعا گهري آ. منهنجا مولا مون ڏي نه نهار، ڪامل وليء جي چولي ڏي نهار. هي چوندا آهن ته مشرڪ هن، چولن جي پوڄا ٿا ڪن، جتي جي پوڄا ٿا ڪن، ٽوپيء جي پوڄا ٿا ڪن، انڌا تو قرآن ئي ڪونه پڙهيو آ. حضرت يوسف عليٰ نبينا عليه السلام جي ذات بابرڪات حضرت يعقوب کان به سوين ميل پري آ. يعقوب عليه السلام جا غم جي ڪري اکين جي روشني ختم ٿي وئي آ. حضرت يوسف عليه السلام کي الله جو امر ٿيو آ بابي سان ملاقات لاء وڃ، پر پهرين ڀائرن سان چولو ٿو روانو ڪري. الله تعاليٰ جي ذات بابرڪات ڪلام پاڪ ۾ ارشاد فرمايو آ ته جنهن مهل حضرت يعقوب عليه السلام اهو چولو مبارڪ پنهنجي اکين تي رکيو آ، فلما القاه علي وجهه فارتد بصيرا الله پاڪ جي ذات بابرڪات قرآن مجيد ۾ ارشاد فرمايو آ اهو يوسف عليه السلام جو چولو مبارڪ يعقوب کي مليو آ، اکين تي رکڻ جي دير آ، رکندو ويو نظر موٽي آئي. چولا ڪم ڪندا هن ادا. ڪنهن جا؟ الله وارن جا. چئو چئو ڪنهن جا؟ الله وارن جا، الله مارين جا نه. ڪنهن جا بابا؟ الله وارن جا چولا ڪم ڪندا هن. قرآن مان ثبوت آ. ابوالحسن خرقاني جي چولي جي رب رب العالمين لڄ رکي آ. ڪافرن کي دهشت ٿي آ. مسلمانن حملو ڪيو آ. الله اڪبر جو نعرو لڳو آ. سومناٿ فتح ٿي وئي آ. سلطان محمود غزنوي سون چانديء جا ڍير کڻي اتان روانو ٿي پنهنجي مرشد وٽ آيو آ. دعا جي لاء نذرانو اچي رکيائين. جنهن مهل مرشد جي آڏو آيو ته ابوالحسن خرقاني کڻي منهن ڦيرايو. وري اڳيان ڦري آيو. وري منهن ڦيرايائين. وري به اڳيان ڦري آيو. وري منهن ڦيرايائين. قدمن تي ڪري پيو. بادشاهي تاج لاهي پيرن تي رکيائين. او مرشد سائين ڇو ناراض آن؟ مون کان ڪهڙي خطا ٿي آ؟ حضرت ابوالحسن خرقاني فرمائن ٿا، الله جي رحمت جو درياهه جوش ۾ اچي ويو هو، جنهن مهل تو چولو کڻي رب کي ٻاڏايو، الله کي چوين ها ته مولا روء زمين تان ڪفر ختم ڪر ته سڄي جهان مان ڪفر ختم ٿي وڃي ها، تو قدر ڪونه ڪيو رڳو مڙهيء جي لاء چئي، مندر جي لاء چئي ته مندر فتح ٿئي، منهنجي چولي جي ايتري قيمت ڪانه هئي، ساري جهان مان ڪفر ختم ڪرائين ها ته ختم ٿي وڃي ها. ان مثال مطابق رب ٿو حضرت آدم کي چوي، آدم ڪيڏو قسم وڌو ٿي محمد عربيء جو، وري سوال ڪيو ٿي ته رڳو منهنجي خطا معاف ٿئي. اڄ مان رب العالمين جي رحمت جو درياء جوش ۾ هو، قيامت تائين پنهنجي اولاد لاء دعا گهرين ها، سڄي اولاد تنهنجي جنت ۾ موڪليان ها، هڪڙو به وهابي ڪونه هجي ها.